سكور. الأغنية دي تتكلم عن فئة معينة من البنات وهم عارفين نفسهم كويس. bitches آخر زمن. صح. اليوم رح نتكلم عن فضايح البنات، من قوة سلتحتهم يخلوك شحات شح. لكن واحدة فيهم مفلوتة في الشارع وتشوف وراها كم شباب ما تقدر تطالع، يحب المسخرة والمشي بمخطرة، وفي وجهه كل مكياج مغطستهم بودرة. لو عندك سيارة حلوة تركبها طوالي، اوقف جنبها وهي تطلع من غير ما تقول لها تعالي. وفي نفس اليوم كلك تشحن الجوال، واليوم اللي بعده تولف وتعد لك نفس الموال، وتروح تكلم غيرك وتقول لحبيبي تعال، ويا ريت على شيء يستاهل من منظرها يديك اسهال. الوحدة عيني عينك تطلب منك الفلوس وتاخذ مصلحتها وتفقع على وجهك تدوس، سوي لك سريفة فاضل ما تقدر حتى تبوس، الوضع صار ميؤوس وتعيشك جوا كابوس. البنات اجناس منهم قحبة بنت الناس، القحبة بنت اليومين مش شرط تلبس عباية، ام البرقع والعباية تلاقيها قحبة وخباية، والدليل ام العباية في البارات ترقص مع اللاية. بنات اجناس منهم قحبة بنت الناس، القحبة بنت اليومين مش شرط تلبس عباية، ام البرقع والعباية تلاقيها قحبة وخباية، والدليل ام العباية في البارات ترقص مع اللاية. لا تختار بالجمال لما تشوفها من بعيد، لو شفت حقيقتها كرهك لها راح يزيد. البرقع صار قناع والمكياج حلو فتان، من برا تشوف جنان بس من جوا تقول شخان. احسن لك لا تشوفها لما تضحك لك الفم كانه كبري والسنون راح تمشي اهلك، والوجه تشوفه ابيض من قوة المكياج، لو نفخت على وجهه تلاقي وجهها رايح زي الصاج، والعيون مرسومة كأنها عيون غزال، لو كبت عليها مويه بتشوف عيون حمار. شعرها حلو ناعم من بعد الاستشوار، لو غطستها جوة مويه يصير كأنه محروق بالنار، والباط لونه اسود حتى لو حطت مكياج، لو رفعت يده وشفته بتنكلك ام المزاج، والجسم معدوم والكرشه طالعه برا من كتر ما هي دبه ما تقدر تشوف الصورة. بنات اجناس منهم قحبة بنت الناس، القحبة بنت اليومين مش شرط تلبس عباية، ام البرقع والعباية تلاقيها قحبة وخباية، والدليل ام العباية في البارات ترقص مع اللاية. بنات اجناس منهم قحبة بنت الناس، القحبة بنت اليومين مش شرط تلبس عباية، ام البرقع والعباية تلاقيها قحبة وخباية، والدليل ام العباية في البارات ترقص مع اللاية. القحبة بنت اليومين مش شرط ما تلبس عباية، ام البرقع والعباية تلاقيها قحبة مخباية. لو ما انت مصدق خذ لك لفة في السوق، يمكن لو شفت بعينك تغير رايك وتفوق. للاسف ام البرقع تلاقي عيونها يمين ويسار، لو شافت شباب حلوين تحتار من فيهم تختار، المحنة فيهم زايدة وقصة مولع نار، ما يكفيها زب واحد حتى ونكتب زب حمار. من جد شي غريب لما تشوف واحدة مغطية وتسوي لك حركات ما تسويها الغجرية، وللاسف اللي حاصل من خيانة في اليومين شي ما يتصدق غير لما تشوف بالعين. البنت تروح تبيت مع صاحبها في السيارة وتقول له انت حبي الاول والاخير، ومن بعدها تصرفه وتقول له ماما بتستناني، وينزلها على الرصيف وتركب مع صاحبها الثاني. البنات اجناس منهم قحبة بنت الناس، القحبة بنت اليومين مش شرط تلبس عباية، ام البرقع والعباية تلاقيها قحبة وخباية، والدليل ام العباية في البارات ترقص مع اللاية. بنات اجناس منهم قحبة بنت الناس، القحبة بنت اليومين مش شرط تلبس عباية، ام البرقع والعباية تلاقيها قحبة وخباية، والدليل ام العباية في البارات ترقص مع اللاية. وسخة البنات لما تشوف صاحب صاحبتها لو كان حلو ممنوح ما تفكر غير في مصلحتها، تتمنى تخطفه وتضيفه عندها في اللستة، وفوقها كل ما تشبع تلاقي عندها دستة. البنت تبيع صاحبتها وما تفكر غير في محنتها، والولد يلعب على حبلين هذه هي اخرتها. واكثر البنات صاروا يموتوا بالفلوس، لو كان جيبك مليان تقدر تفسخها وتبوس، ما يهتموا بالجمال حتى لو كنت واحد خال، بفلوسك تشتريها وتهينها بالريال. البنت بتقول فايدتهم فوق السرير، العب معاها وشغل غيرك كل فطير وطير. ونصيحة يا شباب سيبوكم من القحاب، نام معاها وافقع وقول لها فلوسك على الحساب. وفي نهاية الختام من قصر الكلام، القحبة تفضل تحت تنداس تحت الأقدام، القحبة تفضل تحت تنداس تحت الأقدام. البنات اجناس منهم قحبة بنت الناس، القحبة بنت اليومين مش شرط تلبس عباية، ام البرقع والعباية تلاقيها قحبة وخباية، والدليل ام العباية في البارات ترقص مع اللاية. بنات اجناس منهم قحبة بنت الناس، القحبة بنت اليومين مش شرط تلبس عباية، ام البرقع والعباية تلاقيها قحبة وخباية، والدليل ام العباية في البارات ترقص مع اللاية. بنات اجناس منهم قحبة بنت الناس، القحبة بنت اليومين مش شرط تلبس عباية، ام البرقع والعباية تلاقيها قحبة وخباية، والدليل ام العباية في البارات ترقص مع اللاية. بنات اجناس منهم قحبة بنت الناس، القحبة بنت اليومين مش شرط.